ڪي پي جي گورنر فيصل ڪريم ڪنڊي جو چوڻ آهي ته افغان ڌرتي پاڪستان خلاف دهشتگردي لاء استعمال ٿي رهي آهي، دوست ملڪن جي درخواست تي افغانستان سان ڳالهيون ڪيون. ڪي پي گورنر جو چوڻ هو ته پاڪ فوج ملڪ جي حفاظت لاء ڏينهن رات قربانيون ڏئي رهي آهي، اسان امن، ترقي ۽ خوشحالي چاهيون ٿا، امن جي خواهش کي ڪمزوري نه سمجهيو وڃي. فيصل ڪريم ڪنڊي جو چوڻ هو ته اسلام آباد ڪورٽ جي شهيدن جي وارثن ۽ وڪيل برادري سان ٻڌي لاء آيا آهيون، دهشتگردن وانا ڪيڊٽ ڪاليج کي به نشانو بڻائڻ جي ڪوشش ڪئي. سندس چوڻ هو ته اسلام آباد ڪورٽ ۾ دهشتگردي جو واقعو افسوسناڪ آهي. اوهان کي خبر ڏيون پيا. ڪي پي جي گورنر فيصل ڪريم ڪنڊي جو چوڻ آهي ته افغان ڌرتي پاڪستان خلاف دهشتگردي لاء استعمال ٿي رهي آهي، دوست ملڪن جي درخواست تي افغانستان سان ڳالهيون ڪيون. ڪي پي گورنر جو چوڻ هو ته پاڪ فوج ملڪ جي حفاظت لاء ڏينهن رات قربانيون ڏئي رهي آهي، اسان امن، ترقي ۽ خوشحالي چاهيون ٿا، امن جي خواهش کي ڪمزوري نه سمجهيو وڃي. فيصل ڪريم ڪنڊي جو چوڻ هو ته اسلام آباد ڪورٽ جي شهيدن جي وارثن ۽ وڪيل برادري سان ٻڌي لاء آيا آهيون، دهشتگردن وانا ڪيڊٽ ڪاليج کي به نشانو بڻائڻ جي ڪوشش ڪئي. سندس چوڻ هو ته اسلام آباد ڪورٽ ۾ دهشتگردي جو واقعو افسوسناڪ آهي. ڪي پي جي گورنر فيصل ڪريم ڪنڊي جو چوڻ آهي ته افغان ڌرتي پاڪستان خلاف دهشتگردي لاء استعمال ٿي رهي آهي، دوست ملڪن جي درخواست تي افغانستان سان ڳالهيون ڪيون.